السلام علیکم ګرانو هیوادوالو، خدای دې وکړي چې ټول روغ جوړ او خوشحاله اوسئ. امید لرم چې ژوند به مو ښه روان وي. یو نوی درس ته ښه راغلاست. obtenir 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 ترلاسه کول. donner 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 ورکول. rendre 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 بیرته ورکول، واپس کول. aller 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 تلل. grandir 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 وده کول، لویدل. prendre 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 اخستل. tenir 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 نیول. arriver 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 رسیدل. détester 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 نفرت کول. avoir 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 لرل.